اخ بوے سپدو لقمے اجل بیاکھ بوے چھ زخمی افسوس خبر آئی حیدر بیگ پٹن پٹھ یتھ ایکو گاڑی گو آز مارننگ ٹائمس مز خطرناک ڈیڈلی ایکسیڈنٹ یتھ مز سکرینس پہ رئیس احمد اس ونکس مزار کڑان اللہ تعالیٰ کرنس گریک رحمت جنت الفردوس دیدار نبی کرنس عطا آز مارننگ ٹائمس مز گو اخ دلدوز حادثہ حیدر بیگ پٹنس مز یتھ مز بے بارن زس یتھ ایکو گاڑی مز اخ بوے سپدو لقمے اجل بیاکھ بوے چھ ٹراما ہاسپٹلس مز ونکس دعا کرزو ام سندس بٲیس خاطر یمس بٲے سن سپدو انتقال رئیس احمد چون تھی سکرینس پہ وچان ام سن سپدو انتقال بیاکھ بوے چھ ٹراما ہاسپٹلس مز ونکس تمام لکن چھس بہ گزارش کران سکرینس پہ یس گاڑ اخ چھو تھی وچان ایکو گاڑ ماروتی ایکو ات سپدو اخ دلدوز حادثہ حیدر بیگ پٹنس مز یتھ مز بے بارن زس گاڑی مز اکس بٲے سن سپدو انتقال اخ بوے سپدو لقمے اجل اللہ تعالیٰ کرین رئیس احمد جنت الفردوس دیدار نبی کرنس عطا بیٚیہِ دِنۍ یِہنٛدِ لوایکین اللہ تعالیٰ صبر و جمیلا آز مارننگ ٹائمس مز آئی وادی کشمیرس خاطر اخ افسوسناک خبر اخ دلدوز حادثہ چھ سپدیومت حیدر بیگ پٹنس مز یتھ مز أکِس ٹرکہِ سۭتۍ چھُ گژھان یتھ ایکو گاڑِ ایکسیڈنٹ یتھ مز بے بارن زٕ چھِ آسان گاڑِ مز اخ یُس سکرینس پہ وچان چھُ رئیس احمد جاوید احمد نجار آسان برادر أمس سُہ چھُ ونکس ٹراما ہاسپٹلس مز تہٕ ییٚمِس بٲے سٕنٛز سپدیو انتقال اللہ تعالیٰ کرین أمس گریک رحمت جنت الفردوس دیدار نبی کرنس عطا بیٚیہِ دِنۍ یِہنٛدِ فیملی لوایکین دِنہٕ اللہ تعالیٰ صبر و جمیلا ناظرین سکرینس پہ گاڑ اخ چھو تھی وچان ات گاڑی سپدیو آز مارننگ ٹائمس مز اخ دلدوز حادثہ حیدر بیگ پٹنس مز ات چھُ گژھان أکِس ٹرکہِ سۭتۍ حادثہ یتھ مز آن سپاٹ موت چھ سپدیمٕژ رئیس احمدن رئیس احمد نجار ام سن برادر چھ جاوید احمد نجار سہ چھ ونکس ٹراما ہاسپٹلس مز زیر علاج اللہ تعالیٰ بخشن تمس تہ شفا بیٚیہِ کرن یمس بٲیس جنت الفردوس دیدار نبی کرنس عطا دعائی مغفرت کرزو امس بٲیس خاطر یس تُہۍ سکرینس پہ وچان چھُون رئیس احمد نجار یم سند آز مارننگ ٹائمس مز ایکسیڈنٹس مز موت سپدے تہ یہ بوے چھ ونکس مزار کڑان تہ بیاکھ بوے چھ ونکس ٹراما ہاسپٹلس مز زیر علاج امت مسلمو چھس ریکویسٹ کران یمن دشونی بے بارن خاطر کرزو أکِس بٲیس خاطر شفاق دعا یمس بٲیس خاطر کرزو دعائی مغفرت سکرینس پہ رئیس احمد یس أکِس دلدوز حادثس مز آز مارننگ ٹائمس مز یتھ ایکو گاڑی سپدیو آز ایکسیڈنٹ اخ ڈیڈلی ایکسیڈنٹ یتھ مز رئیس احمد یس تُہۍ سکرینس پہ وچان چھُون ام سُنٛد سپدیو انتقال بیاکھ بوے چھ یس ٹراما ہاسپٹلس مز ونکس چھ زٕ بے بارن چھ ٲسمٕتۍ ات گاڑی مز ایکو گاڑی مز تہ اکھ بوے سپدیو موقعس پہ لقمے اجل بیاکھ بوے چھ ونکس ٹراما ہاسپٹلس مز چھ سُہ ونکس دعا کرزو تمس خاطر بیٚیہِ کرزو رئیس احمدس خاطر یس تُہۍ سکرینس پہ وچان چھُون یہ چھ مارننگ ٹائمس مز حیدر بیگ پٹنس مز اخ دلدوز حادثہ گوٚمُت یتھ مز ٹرکہِ درمیان تہ یتھ گاڑِ درمیان چھ گژھان اخ خطرناک ڈیڈلی ایکسیڈنٹ یتھ مز رئیس احمد چھ لقمے اجل سپدیومت تہ بیاکھ بوے چھ ام سند سہ چھ ونکس ٹراما ہاسپٹلس مز دعا کرزو یمس بٲیس خاطر یس تُہۍ سکرینس پہ رئیس احمد چھ وچھان اللہ تعالیٰ کرنس گریک رحمت جنت الفردوس دیدار نبی کرنس عطا السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے تامل ارشاد کا ایکسکلوسیو لائیو براڈ کاسٹ ساحل نذیر وانی کے ساتھ۔ ناظرین آپ کو بتا دیں آج صبح سویرے حیدر بیگ پٹن میں ایک افسوسناک واقعہ پیش آیا ہے۔ جہاں ناظرین ایک ایکسیڈنٹ پیش آتا ہے اور بدقسمتی یہ ہے اور یہ حادثہ اتنا دردناک ہے، ایک ایکو وین میں دو بھائی سفر کر رہے تھے جو کہ ہائیگام کے رہنے والے تھے اور وہ ایک ٹرک کے ساتھ ٹکرا جاتے ہیں۔ اس ٹرک کا نمبر ہے JK038418 اور حادثہ اتنا بھیانک ہو جاتا ہے، سب سے پہلے یہ دونوں زخمی ہو جاتے ہیں اور جب بعد میں لوکلز اور پولیس ان پرٹیکولر پٹن پولیس کی بات کریں یا پلہلم پولیس پوسٹ کی بات کریں، وہاں پر پولیس کے پرسنل پہنچ جاتے ہیں اور سب سے پہلے ان کو کمیونٹی ہیلتھ سینٹر پٹن پہنچایا جاتا ہے اور بدقسمتی کی وجہ سے وہاں پر ڈاکٹرز ایک بھائی کو براڈ ڈیتھ ڈکلیئر کرتے ہیں اور جو دوسرا بھائی اس کے ساتھ تھا اس کو مزید علاج کے لیے سری نگر ریفر کیا جاتا ہے علاج کے لیے۔ جہاں ناظرین آپ کو بتا دیں اکثر ایڈوائزری میں بھی ہوتا ہے جو بھی ڈرائیورز ہوتے ہیں ان کو چاہیے کہ وہ آرام سے اپنی گاڑیوں کو ڈرائیو کرے، وہ منیمم سپیڈ کا خیال رکھے اور اس کے ساتھ ساتھ جب ہم بات کرتے ہیں اب یہ پورا جب ہم بات کرتے ہیں ہائیگام کی بستی کو لے کر، ہائیگام کے علاقوں کو لے کر اس وقت پورا علاقہ غمزدہ ہے، رشتہ دار پریشان ہے اور ہر ایک اس وقت ان کے جو رشتہ دار ہیں ان کے جو دوست ہیں وہ یہی دعا کرتے ہیں کہ اللہ اس بھائی کو جنت الفردوس عطا کرے، جنت میں اعلیٰ مقام عطا کرے۔ حالانکہ ناظرین آپ کو بتا دیں یہ کافی دردمند حادثہ آج پیش آیا ہے نارتھ کشمیر کے حیدر بیگ پٹن میں، جہاں پر ایک بھائی کی موت
वाक़ा हो जाती है, एक भाई लुकमे अजल हो जाता है और दूसरा इस वक्त मजीद इलाज के लिए श्रीनगर में अभी हॉस्पिटल में उसका इलाज चल रहा है। तो नाजरीन, ये था नॉर्थ कश्मीर के हैदरबेग पटन से एक सैड अपडेट। आप हमारे साथ बने रहे और देखते रहे तामिल इरशाद। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। उम्मीद छम सारी बेन भाई आसन ठीक पड़ असल पड़। दो खो दो जिंदगी गसान वारिया सख्त गुजारन। जिस तो ये नौजवान बोय जो स्क्रीनस पे वुचान इन गो दोन बायन एक्सीडेंट तो अग बोय गो ये दुनिया त्रयि तम कोर फानी दुनिया अलविदा तो ब्या बोय हस्पताल में जेर इलाज। इन दशवन बायन हंद खतर कर दुआ अल्लाह ताला करिन अमिस बयस जन्नतुल फिरदौस अता बे दिनस मालिस माजिस सब्र तो बे ब्या बोय हस्पताल में जेर इलाज तम सद खतर तक दुआ अल्लाह ताला करिन तमिस सेहत याब जल्द अज जल्द। कुछ फेरान मर गुजारस ईज दो पोश वतरान कब्र वारस ईज दो छे खबर तम कोर कोन वनवान अज तम बायन इंतजारस ईज दो मोल छप है मोज दम फुट बेन वदान गर दया नजरे बहारस ईज दो ईज दो सुबह वदा राज रंग कुस आम छुम सितारस ईज दो। अमिस बॉय सद खतर करो सारी दुआए मगफिरत अल्लाह ताला कर जन्नतुल फिरदौस अता। बेस ब्या बॉय हस्पताल में जेर इलाज तम सद खतर तक दुआ अल्लाह ताला गमिस बख्शन तो सह सही सलामत पन्निस मालिस माज नश वात।